هيا شيف، دوك نشوفوا les ingrédients اللي نسحقوهم في le plat تاعنا المحوت. المحوت exactement. نسحق de la viande hachée، des morceaux de viande، نسحق البيض مغلي déjà، حميصه، معدنوس، فرينه. فرينه. ايه، والدرسه، الدرسه اللي bien sûr نعرفوها فيها توم وفلفل احمر حار. الهريسه العربي؟ لا لا. لا لا لا، bon هنا يقولوا لها هريسه عربيه، elle est différente. حنا الدرسه تاعنا فيها les épices déjà، donc هنا فيها فلفل كحل وكمون، وكاين درسه بالكرويه، donc كاين زوج درسات. هذه باش نديروا بها الشطاطح. D'accord، donc نسحق pour la sauce نسحق كمون، فلفل كحل، ملح، tomate concentrée، والماء هذا bien sûr باش نحلوا به après la viande. Bien sûr، la soupe نتاعنا كانت soupe sauce blanche، دوك باش ندوقوا شويه من la soupe، la sauce rouge. دوك نحطوا شويه سمن. شويه سمن. على قليوه في السمن خير من الزيت. خير من الزيت bien sûr، السمن en plus البنه السمن خير. ندير شويه درسه، ما نديرش une grande quantité، à savoir بلي ملحه، فيها الملح déjà وفيها. كل واحد وكيفاش يحب، déjà هي حاره. هي حاره ماشي بزاف، تمسك برك، مسكه ماشي حاره، donc ندير. لا لا، ناكلها اليوم. عبي عبي بالهريسه. تحبيها؟ خلاص. تعلمت في تونس الهريسه. هاي مالا ندوبلي هاي ليك. بلاش حار ما ناكلش. في خاطر تونس هذه. نزيد شويه ملح برك. C'est bon. هنا كيما غير تقلى شويه اللحم نمرقو. كيفاش نمرقو؟ نطلع شويه الماء. شويه ماء، نطلع فوق par exemple. ما نديروش بزاف la sauce ياك باش تجي خاثره. باش هي تختر، نقول لكم علاه. كي دوك حنا نطيبو هذوك la viande هذيك، كي نطيبوها نقليوها في نلوها في فرينه ونقليوها ونعاودوا نرجعوها داخل la sauce، donc هذيك la farine qui va dégager les féculents تاعها. تشرب la sauce. تشرب la sauce وتولي la sauce هكاك. هاي. Donc نخلي هنا la sauce. باهي باهي. باهي. راني تعلمتها نحكي تونسي، تعلمت نحكي تونسي. شنو تحكي تونسي؟ هاك ما حكيت حتى كلمه من يدي، منين جاتك؟ اجا نحكوا بالتونسي. نكمل. لا عاد حتى نلحقوا ال dessert نتاعنا. هاي في ال dessert. Donc voilà، donc pendant que نكمل هادي. ما عملت شيء، راح c'est bon الهريسه. الهريسه c'est bon، لازم تدخلها bien درسها باش ماشي كي واحد ياكل morceau يجيها morceau تاع الدرسه ينوض يجري من طابله. نزيدوا لها شويه ملح. Non، درسها مالحه déjà. Très bien، donc هكا هاي مليحه، جينا شغل pâteuse. D'accord. دوك نقول لك باش نتعاونوا كيفاش نديروهم. نديروهم une forme تاع حوته. حوتات. كيفاش؟ حويتات كيما يقولوا في سكيكدة. Donc دوك نوريلك. تقلقتي باش تشوفي المحوت؟ C'est très simple. Parce que c'est un plat واسمو المحوت وهو يتخدم باللحم، جاني un peu bizarre، mais ظاهر c'est un plat spécial. نحكم الحبه بيض تاعي نقسمها هك. بالك يديك شيف، مازال ما كملناش ومازال ال dessert. نقسم على هكا. نزيد واحده باش اللي ما تباش يشوف. Donc هادي العجينه c'est bon. C'est bon، ونتعاونوا عليهم. نوري لك وحده وكملي معايا. وري لي وحده وخليني ننطلق. نحط في يدي الماء باش تمشي معايا، ما تلصقش فيا، ما يلصقش. باش la viande hachée ما تلصقش في. ندير ب la paume تاع la main، ندير هكا j'écrase. OK. Donc voilà، تجيني نحكم وحده والبيض ندير هاك، هاي تتقفل. تفكرت un plat في كليتو في تونس اللي هو واسمه، ولا ما غلطتش، عين سبنيوليه، عين اسبانيوليه. اديني ناكلو. يشبه. لازم تديني ناكلو. Donc هنا exactement كيما السردين، la même chose، كي واحد يدير السردين ولا حوت في الدار ولا. باش ما تتفتتش نحاولوا نلووهم في la farine. نغلفها كاع ب la farine. نعاود نسقمها bien sûr، je profite كي تكون في، نستنى الزيت سخن. تقول تشارك. تقول تشارك. تشارك مسكر. راكي جيعانه، راكي تفكري بتشارك. ما جاتكش ريحه السردين؟ كي تقلى تاني تشوفيها. نلويها في la farine. La farine bien نغطيوها. C'est la panure classique تاع les poissons. حتى من الشكل تاعو هايل. هايل مليح. الزيت سخنت. سخنت الزيت. هاي. عطيني نزيد وحده. Voilà. دوك نكملوا la viande نتاعنا، نديروها c'est des boules genre حويتات هكا صغار من داخل البيض، عظمه لداخل كما يقولوا التوانسة. بعد la sauce نتاعنا باش تطيب، ونرميو الكعبات اللي عملناهم داخل la sauce. Donc راهم تقلاو. راهم يتقلاو. و la sauce نرميو. نرمي شوية la tomate. Parce que فيها الدرسه، donc نحط un peu tomate. نقدروا نخليو la sauce، كاين اللي يقدر يخلي la sauce blanche اللي ما يحبش. ايه déjà كاين فيها الدرسه، كيما كاين واحد المتوم ما يديروش كاع طوماطيش concentrée. الحميصه تاعنا déjà طابت. طابت، طايبه طايبه وطريه. ما تسحقش. Justement انا je préfère نطيب une quantité و هذا ما c'est bon. C'est bon. Entre-temps نخلط شوية حتى تدخل la tomate concentrée تاعي. الحق راني نشم ريحه الحوت. ريحه السردين، الحوت طيب. ومن بعد كندير لهم une place، ومن بعد كل ما طيب وحده نرميها لداخل. نرميها لداخل. Voilà نكمل نطيب بالوحدة ونحط طيب ونرميوهم لداخل ونخليهم واحد 10 minutes. Parce que déjà طاب، تقلى في الزيت الحوت. 10 minutes le temps ندخلها المرقه لداخل ويطيبوا ويجيو بنان. يعطيك الصحة، يعطيك الصحة. بالحق هو بالمحوت تخدم باللحم، بصح تقول le plat تاعنا تاع الحوت. رانا شفنا le plat تاعنا اللي هو المحوت، توا نتعداو لل dessert نتاعنا اللي هو Le plaisir de Tunis. Le plaisir de Tunis.